Unas, como la como se formado. سفر چاہیے حضور نہیں ایک مسافر بھی قافلہ ہے مجھے ذرا مل کر ڈرو گے کہ نوح علیہ السلام نے فرمایا گا اگے آ جانا حضرت ابراہیم صاحب تھی جدے پیغمبر آؤ تو سلام بھی کر لیا ذرا کو سفارش کرو انہیں آخر آگا چلو سرکار عیسیٰ علیہ السلام آ جانے
ਸਭ ਆਪਣੇ ਦੂਜੇ ਮੁਰਦੇ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਕਰਦੇ ਰਹੇ ਅੰਨੇ ਨੂੰ ਅੱਖਾਂ ਵੀ ਦਿੰਦੇ ਰਹੇ ਸਿਫਾਵਾਂ ਵੀ ਦਿੰਦੇ ਰਹੇ ਇਹਨਾਂ ਕੋਲ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰੋ ਤੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਆਖਣਾ ਉਹ ਵੇਖੋ ਸਾਹਿਬ ਤਾਜ ਤਾਜੇਵਲ ਮੇਰਾਜੇਵਲ ਬੁਰਾ ਕੇਵਲ ਲਲ ਕਾਫੇਲ ਬਲਾਏ ਵਲ ਬਬਾਏ ਵਲ ਮਹਦੇਵਲ ਮਰਦੇਵਲ ਲਲ ਇਸਮਹੁ ਮਕਤੂਬੁ ਮਰਫੂਨ ਮਸਫੂਨ ਮਨਕੂਸੁਨ ਫਿਲਾਹ ਵਲ ਕਲਮ ਸੈਯਦੁਲ ਆਰਬ ਵਲ ਨਜਮ ਸੈਯਦੁਲ ਆਰਬ ਵਲ ਨਜਮ ਸੈਯਦੁਲ ਆਰਬ ਵਲ ਨਜਮ ਸੈਯਦਾ ਤਾਹਿਰਾ ਮੁਤਾਹਿਰਾ ਸਿੱਦੀਕਾ ਕੁਬਰਾ ਮੁਅਜ਼ਮਾ ਮਾਸੂਮਾ ਰਜ਼ੀਆ ਜ਼ਕੀਆ ਆਬਿਦਾ ਸਾਜਿਦਾ ਆਲਿਮਾ ਮਾਸੂਮਾ ਮੁਅਜ਼ਮਾ ਹਜ਼ਰਤ ਆਮਿਨਾ ਹਜ਼ਰਤ ਆਮਿਨਾ ਗੋਦ ਮੇ ਲੈ ਕਰ ਔਰ ਦੇਖ ਕਰ ਕਹਿਣੇ ਲਗੀ ਇਹ ਸੈਯਦਨ ਅਰਬ ਵਾਲੇ ਆਮਨਾ ਸਰਕਾਰ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ ਜਦੋਂ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਮੇਰੀ ਗੋਦ ਚ ਆਏ ਨਾ ਤੇ ਮੈਨੂੰ ਨੂਰ ਨੇ ਘੇਰਾ ਪਾ ਲਿਆ ਮੇਰੇ ਚਾਰੋ ਤਰਫ ਹੀ ਰੋਸ਼ਨੀ ਰੋਸ਼ਨੀ ਤੇ ਪਾਕ ਬੀਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੈਨੂੰ ਮੱਕੇ ਵਿੱਚੋਂ ਕੈਸਰੋ ਕਸਰਾ ਦੇ ਮਹਾਲੇ ਚ ਮੈਂ ਦੱਸਣ ਜਿਵੇਂ ਹਾਲ ਹੈ ਇਟਲੀ ਵਿੱਚੋਂ ਉੱਥੋਂ ਦੇ ਮਹਿਲ ਕਿ ਪਾਕ ਬੀਬੀ ਨੂੰ ਇੰਜ ਦੱਸਣ ਜਿਵੇਂ ਆ ਸਾਹਮਣੇ ਦੇ ਇੰਨੀ ਰੋਸ਼ਨੀ ਹੋ ਗਈ ਤੇ ਪਾਕ ਬੀਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਨੂਰ ਸਿਮਟਦਾ ਸਿਮਟਦਾ ਮੇਰੀ ਗੋਦ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹੁਣ ਕਾਬਲੇ ਗੌਰ ਫਿਕਰ ਹੈ ਪਾਕ ਬੀਬੀ ਨੇ ਪੈਗਾਮ ਗੱਲਿਆ ਆਪਣੀ ਖਾਦਮਾ ਦੇ ਹੱਥ ਸੈਯਦ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਸਰਕਾਰ ਨੂੰ ਕਿ ਤੁਹਾਡੇ ਪਾਕ ਬੇਟੇ ਦੇ ਘਰ ਅੱਲਾਹ ਨੇ ਪਾਕ ਬੇਟਾ ਭੇਜਿਆ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਸਰਕਾਰ ਖਾਨੇ ਕਾਬੇ ਜਸਰ ਤੋ ਫੌਰੀ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਆਏ ਕਿ ਦੁਆਏ ਖਲੀਲ ਦਾ ਸਮਰ ਆ ਗਿਆ ਦੁਆਏ ਖਲੀਲ ਦਾ ਅੱਜ ਸਮਰ ਆ ਗਿਆ ਅਬੂ ਤਾਲਬ ਸਰਕਾਰ ਬੜੀ ਖਾਸ ਕਿਸਾ ਸੋਹਣੇ ਨੂੰ ਵੇਖਾ ਤੇ ਪਾਕ ਬੀਬੀ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਚਿਹਰੇ ਦੇ ਉੱਤੇ ਹਜਾਬ ਕੀਤਾ ਆਮਨਾ ਸਰਕਾਰ ਨੇ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਸਰਕਾਰ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲੋਂ ਵੇਖਿਆ ਪਾਕ ਬੀਬੀ ਨੇ ਤੇ ਪਾਕ ਬੀਬੀ ਨੇ ਮੁਆਇਨਾ ਕੀਤਾ ਮੇਰੇ ਸੁਸਰ ਜੀ ਨੂੰ ਬੜੀ ਤਲਬ ਵੇਖਣ ਦੀ ਪਾਕ ਬੀਬੀ ਨੇ ਚਿਹਰੇ ਮੁਸਤਫਾ ਤੋਂ ਨਕਾਬ ਉਡਾ ਕੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸ਼ਮਸ ਦੋਹਾ ਬਦਲੇ ਦੁਜਾ ਸਦਰੇ ਲੋਲਾ ਨੂਰ ਲੋਹਦਾ ਆਫਲ ਵਾਲਾ ਮਿਸ ਬਹਿਰ ਦੁਲਾਮ ਕਰ ਪੂਜਾ ਸਦਰਾ ਸੂਰਤ ਦੀ ਸ਼ੀਅਮ ਸ਼ਫੀਅਲ ਉਮਮ ਸਾਹਿਬ ਅਲ ਜੂਦ ਵਲ ਕਲਮ ਵੱਲਾਹੋ
آزم ہو جبریل ہو خادم ہو جبریل ہو خادم ہو لو خادم مدہ سلگا ایک کریان جو خادم ہو ایک کریان جو خادم ہو نالین نو صاف کردہ رہے آکے چکیاں پیدا رہے جبریل و قادم ہو والبراک مرکم ہو والمراج سفر ہو وصدرت المنتاہ مقام ہو وقاب قوسین مقروب ہو والمطلوب مقصود ہو والمقصود موجود ہو موجود ہو موجود ہو محمد موجود ہو نبی کریم نے فرمایا جبریل جتھو پیغام لے کے انہیں کہا دیو اس تو آگے بھی گئے حضرت جبریل نے عرض کی دی یا رسول اللہ جی صلی اللہ علیہ وسلم میری حد صدرت المنتحہ اگے میں نہیں کہا دیا کیونکہ اگے نور وحدت ہے کہ میں نے میرے پار سرنڈا خطر ہے نبی کریم نے فرمایا آج میرا حکم ہے تو اگو بھی ہوں ہمیں جنہوں مجھے نہیں اللہ جبریل سے حضرت نے فرمایا بخرسندی جا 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 دیکھ بسے پردہ ہے کس کی ہنرمندی جا دیکھ بسے پردہ ہے کس کی ہنرمندی جبریل کا پھر فور سے سب دوڑ کے حد بڑھتی جبریل کا پھر فور سے سب دوڑ کے حد بڑھتی جس بردہ سے ملتا تھا پیغام خدا بندی بردہ سے ملتا تھا پیغام خدا بندی وہ پردہ میں پھولا جڑی کتاب لوں میں جیڑے ہی سبق پڑھا میں پھولا جڑی کتاب لوں میں جیڑے ہی سبق پڑھا میں جیڑے بر کا بھولتا میں جیڑے بر کا بھولتا اس بر کے محمد بانو نہ ہوں یا محمد بانو نہ ہوں یا محمد بانو نہ ہوں پر مقصود موجود ہو سید المرسلین و خاتم النبیین شفیع المدربین آمین سے غریبین رحمت اللہ علمین رحمت اللہ سکین مراد المستقین شمس اللہ رفیر سراج السالکین بسم المغربین محب الفقرائے والغربائے والمساکین سید السقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فقدرین صاحب کعب قوسین محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن و مولانا و مولا سقلین ابوالقاسم محمد رسول اللہ ابوالقاسم محمد ابن عبداللہ نورم من نور اللہ نورم من نور اللہ نورم من نور اللہ عشق رسول دیوانی عقیدہ عشق رسول دیوانی عقیدہ اپنا سجے اپنا سجے کر نبی دا نور رچیا کر نبی دا میں ایک دل پھلا نو پچھیا اے خوشبو کتھو دے میں ایک دل پھلا نو پچھیا اے خوشبو کتھو لے دے کیا پھلا سا نو کر دی دے کیا پھلا سا نو گلوں سے کھینچ کے عطار نے خراب کی بو کہاں پسینہ محمد کہاں گلاب کی بو اسی لیے تو کھینچا ہے کی طرح
مٹی سے بسی ہوئی ہے زمین میں ابو تراب کی بو کہ ابھلا سانوں رخسار خوشبو ابھلا سانوں